هي منهنجي ايترو پينگهو آ. جي توهان کي به وٺڻو هجي ته ضرور وٺجو. پنهنجي ننڍڙين اڌڙين لاء ڪنهن کي به گفٽ ڏيڻي هجيو، ٻاهرين ملڪ گفٽ موڪلڻي هجيو ته هتي ضرور اچجو. هي مان پسند ڪيو آ پينگهو پنهنجي لاء مان به ضرور وٺنديمانس. ۽ هوڏانهن وڏو پينگهو پيو آ. هي هالا جي باء پاس تي هن جو دڪان اٿو. خوبصورت سنڌي شيون اٿو ۽ هي شيون اسان جي سنڌ جي ثقافت اٿو. هاڻي مان هت لڏان ٿي ۽ مان هي پينگهو وٺندم ۽ ڏاڍا سهرا ويٺي ٻڌائينديمانو ۽ گفٽ هوندي ادا نور ميمڻ هالائي جي طرفان ضرور وزٽ ڪجو. Thank you مهرباني لک ٿورا. جي ناظرين مان آهيان توهان جي پنهنجي بيبي مان پنهنجو تعارف ڪرائيندي آهيان نه ته مون کي واش ۾ سور پئجي ويندو آهي ۽ مان اهو به توهان کي ٻڌائيندي هلان ته عيد جي ڏهاڙي تي ۾ ادا نور ميمڻ هالائي جي شاپ تي آئي آهيان ۽ ان مون کي تحفو ڏنو آهي ته عيد جون توهان کي لک لک واڌايون هجن عيد جي ڏينهن به هيڏي گهمڻ ايندا ڪيو هتي ڏسو ٿا نه هي سنڌ جي ثقافت هي اسان جو شان آ هي هڪڙو اهڙو مضبوط رشتو آ جيڪو اسان ڄمڻ کان وٺي مرڻ تائين پاڻ سان گڏ کڻي هلندا آهيون ته هي اسان کي ڄڻ ادا گفٽ ڏني آ مون کي ڏاڍو سٺو لڳو توهان کي سڀني ڏسندڙن کي اسان جي طرفان نور ميمڻ هالائي جي طرفان پوري هالا جي طرفان عيد جون لک لک واڌايون. مان آهيان توهان جي پنهنجي ساجده سڪندر عرف بيبي. ۽ مان اڄ هالا آئي آهيان جتي هالا جو نالو هجي اتي ادي نور ميمڻ هالائي جو نالو نه هجي ائين ٿي سگهي ٿو مان هنن جي دڪان تي گهمڻ آيم ڏاڍو مون کي مزو آيو ۽ پوري مان ته چوان ٿي سنڌ جي ثقافت هنن جي دڪان ۾ سمايل آهي ادا پاڻ ٻڌايو. وڏي وڏي مهرباني منهنجي ڀيڻ ڀيڻ مون وٽ آئي آهي ڏاڍي خوشي ٿي آهي مون کي الحمدلله اسان جا سڀ دوست اسان جون ڀينرون ڀائر سڀ ايندا آهن اسان وٽ ۽ ائين سمجهو ته اسان پنهنجي گهر ۾ ويٺا آهيون پنهنجا فيملي ميمبر آهن ڏاڍي خوشي ٿيندي آهي ڀيڻ آئي آهي ڀيڻ سان پهرين ملاقات پر لڳي ائين ٿو ته اسان ورهين جا ڪي ڀاء ڀيڻ هجون. ادا ڏاڍو سٺو لڳو ۽ توهان سنڌي ڪلچر کي پروموٽ ٿا ڪيو اهو ڏسي اسان کي ڏاڍي خوشي ٿي. وڏي مهرباني. ڏاڍو اهو جذبو گهٽ ماڻهن ۾ هوندو آ ۽ مان سڀني ماڻهن کي چوندم جڏهن به هالا اچو هالا باء پاس تي ادا جي دڪان تي ضرور اچجو توهان کي سنڌ جا رنگ ملندا سنڌ امڙ جا رنگ جي ڏسڻا هجنو ته هيڏي ئي اچجو مهرباني توهان.